جنهن ٽيم تي هڪ شهزادي راڻي هجي، ڇا ڪري پنهنجو قاعدو واعدو لکائي، محلات اڳيان ڀيٽ ڏئون ڪونه ڇڏي. چوڻ لڳي ته جيڪو منهنجون 20 ڳجهارتون ڀڃندو آئون انهي سان ڪين ڪا ڪنديس. ڪئين جوان آيا آهن پر ان شهزادي جون 20 ڳجهارتون ڪين ڀڳيون. هڪڙو ڇوڪرو ٻڪرار هجي، پنهنجي ماء کي چوڻ لڳو. اي ماء تون مون کي موڪل ڏي ته انهيء راڻي جون ڳجهارتون آئون وڃي ڀڃان. ڇوڪرو ڇا ڪري پنهنجي ماء کان موڪل وٺي هڪلي کان ان راڻي جي محلات هيٺان پهتو. راڻي جي محلات هيٺان اچي ڀير تي ڏئون ڪوئين. راڻي چوڻ لڳي ٻانهي کي ته ٻانهي وڃي ڏس ٻاهر ڪير آيو آهي جيڪو بيٺو ڀير تي ڏئون ڪاڻي. ٻانهي نظر ڪري ته اهي ڇوڪرو ڏٺائين. راڻي کي چوڻ لڳي، راڻي هي ته ڪو ڇوڪرو آهي. هاڻي اتي ڏسي پهرين راڻي ڇوڪري کان خبرون چارون ڪهڙي ته اسان جي پڇي. راڻي چوڻ لڳي ته ڇوڪرا راڻي چوڻ لڳي ته ڇوڪرا مون کي ٻڌاء تون ڇا جي لاء آيو آهين؟ ڇوڪرو چوڻ لڳو اي راڻي ڇوڪرا اويل جيڪي پنهنجي مائن جي ڪڇ ۾، آئون تنهنجون 20 ڳجهارتون ڀڃڻ آيان. راڻي چوڻ لڳي ته ڇوڪرا، مون کي ٻڌاء تون ڪٿان پيو اچين، ڪيڏانهن پيو وڃين، ڇا هڻندو اچين، ڇا کڻندو اچين، ڇا تنهنجي هٿ ۾، ڇا تنهنجي وات ۾، ڇا تنهنجي مٿي تي؟ ڇوڪرو هٿ ۾ هٿ ٻڌي راڻي کي جواب ٿو ڏي. چوڻ لڳو ته راڻي! اچان پيو ماء جي پيٽان، وڃان پيو قبر ڏانهن. هڻندو اچان ٽنگون، کڻندو اچان پسان. هٿ ۾ شکا، وات ۾ ڪلمون، مٿي ته موت کڻي راڻي تنهنجي محلات اڳيان آيو آهيان لا. راڻي چوڻ لڳي، ڇوڪرا اها تنهنجي ڳالهه صحيح آهي، پر هڪڙا مون کي پنج سوال ٻڌاء. چي ٿو راڻي تنهنجا ڪهڙا پنج سوال آهن؟ راڻي چوڻ لڳي ته ڇوڪرا هڪ ملڪ ئي ٻڌاء جنهن ۾ پليتي نه هجي، ٻيو ملڪ ئي ٻڌاء جنهن ۾ ڪوڙ نه هجي، ٽيون ملڪ ئي ٻڌاء جنهن ۾ ڪاوڙ نه هجي، چوٿون ملڪ ئي ٻڌاء جنهن ۾ هڏي نه هجي، پنجون ملڪ ئي ٻڌاء جنهن ۾ قبر نه هجي. ڇوڪرو اڌ ۾ هٿ ٻڌي راڻي کي جواب ٿو ڏي. چوڻ لڳو ته راڻي هڪ ملڪ ٿي پاڻي جنهن ۾ پليتي ناهي، ٻيو ملڪ ٿي قرآن شريف جنهن ۾ ڪوڙ ناهي، ٽيون ملڪ ٿي زبان جنهن ۾ هڏي ناهي، اي راڻي چوٿون ملڪ ٿي زمين جنهن ۾ ڪاوڙ ناهي، اي راڻي اهو پنهنجو پاڻي عرش آهي جنهن ۾ قبر ئي قبر ناهي الا. اتي ڏسي راڻي چوڻ لڳي، اي ڇوڪرا اها تنهنجي ڳالهه صحيح آهي جو منهنجا سوال ڀڳا آهن هاڻي اچن ٿيون 20 ڳجهارتون. راڻي ڏسي ڇوڪري کي 20 ڳجهارتون ٿي ڏي. ڇوڪرو راڻي جون 20 ڳجهارتون ڪڏهن ته سڻ ڀڃي. راڻي چوڻ لڳي ته ڇوڪرا مون کي هڪ چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي هڪ نالو ٿي الله جو مون کي ٻه چئي ٻڌاء. چي ٿو ٻيو ٿي پنهنجو رسول ڪريم مون کي ٽي چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي ٽي ڪهڙو اٿي آسمان ۾ مون کي چار چئي ٻڌاء. چي ٿو چاري يار رسول الله جا مون کي پنج چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي پنج تنوا مون کي ڇهه چئي ٻڌاء. چي ٿو ڇهين رات تنهنجي ڇٺيء جي مون کي ست چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي ست سمونڊ اٿي زمين ۾ مون کي اٺ چئي ٻڌاء. چي ٿو اٺ راتيون اٿي جمعي ۾ مون کي نو چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي نوئي وڃو حاجي حج پڙهڻ مديني ۾ مون کي ڏهه چئي ٻڌاء. چي ٿو ڏهين ته پنهنجا امام شهادت رسا مون کي 11 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي يارهين ٿي بادشاهه پڻ جيلاني جي جي مڏا ٻيڙا تاريا مون کي 12 چئي ٻڌاء. چي ٿو 12 پنهنجا امام مديني جا آهن مون کي 13 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي 13 تيجون اٿئي مهيني جون مون کي 14 چئي ٻڌاء. چي ٿو 14 خان وادا ٿا چون مون کي 15 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي 1500 آيون اٿئي چنڊ جون، مون کي 16 چئي ٻڌاء. چي ٿو 16 سينگار اٿئي زال جا، مون کي 17 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي 17 ورق اٿئي آسمان جا، مون کي 18 چئي ٻڌاء. چي ٿو 18 حرم اٿئي عليء جا، مون کي 19 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته راڻي 19 رڪعتون اٿئي سومهاڻي نماز جون، مون کي 20 چئي ٻڌاء. ڇوڪرو چوڻ لڳو ته اي راڻي اهو 20 ويساهه اٿئي زمين جا، مون کي 21 چئي ٻڌاء. الا اتي ڇوڪري ڇا ڪيو؟ راڻي جون 20 ڳجهارتون ڀڳي ۽ 21 ڳجهارت جو ڇوڪري راڻي کي قرضي بنايو. راڻي چوڻ لڳي، اي ڇوڪرا تون اهڙو ظالم آهين، تو منهنجون 20 ڳجهارتون ڀڳيون ۽ 21 ڳجهارت جو تو مون کي قرضي بنايو. مهرباني ڪري 21 ڳجهارت مون کي ڀڃي ٻڌاء. چئي ٿو راڻي 21 ڳجهارت آئون توکي ڀڃي ٿو ڏيان، منهنجو ڀلي تو تي ٿورو هجي. چئي ٿو راڻي 21 ڳجهارت مون توکي اها ڏني، تو چيو ته جيڪو منهنجون 20 ڳجهارتون ڀڃندو، آئون انهيء سان ڪنهن ڪا ڪنديس. ڇوڪرو چوڻ لڳو ته اي راڻي، ايڪي رات ٿي پنهنجي مرڻي جي اٿي ملهه جو سايو ڪري هلا. ڇوڪري ڇا ڪيو، راڻي کٽي ويو. سرتيون سالي پڇن ٿيون، اي راڻي، اسان کي ٻڌاء ته بادشاهزادي راڻي آهين، هي ڇوڪرو ٻڪرال هن سان تنهنجي ڪيئن دل لڳي؟ چوڻ لڳي، ادي مان کي خبر آهي، هي ڇوڪرو ناهي، وڏو ظالم آهي، جيڪو منهنجي دل کڻي ويو، خالي بدن پيو دانهون ڪري. هاڻي وشلا ڏسي پنهنجي عشق محبت جي ڪهڙي به ڳالهه ٻڌاء ڇا به چوي. هو چت دل حبيبل هٿ ڪئي الا دل حبيبل هٿ ڪئي دل حبيبل هٿ ڪئي الا دل حبيبل هٿ ڪئي باقي رهيو آهي بدل دل حبيبل هٿ ڪئي دل حبيبل هٿ ڪئي. باقي رهيو آهي بدل ساتر ساتر هو ساتر ساتر پو ڪيان لا ساتر ساتر پو ڪيان دلبر اگر اڄ جي بچل دل حبيبل حبيبل. اڃا ڏسي هوء شهزادي اڃا پنهنجي عشق محبت جي ڪهڙي به ڳالهه ٻڌائي ڇا پئي چوي. جي دک مان مٺو مهتاب جي هڪ مان مٺو مهتاب جي الا گلابي گل نڪتل الا. هڪ منهن مٺو مهتاب جيئن ٻيا گور گلابي گل مثل. اي راڻي اسان کي ٻڌاء ته ٻي تنهنجي عاشق جي ڪهڙي نشاني آهي؟ هو چتي ڀور ٻئي ڪارا پرولا ڀور ٻئي ڪارا پرو ڀور ٻئي ڪارا پرولا ڀور ٻئي ڪارا هو ڀور ٻئي هو چتي ڀور ٻئي ڪارا پرو هو بت لا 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 ٿي لبلا ڀور ٻئي ڪارا پرولا ڀور ٻئي ڪارا پرو لا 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 ٿي لبلا دل حبيب هٿ ڪئي دل حبيب. ٿوري گهٽ جيتري ٿوري گهٽ جيتري مت گنگا ٿي به گليا. ماڻهن جي منال کان مت ڪجهه ٿي نه سگهيا وو. هاڻي روئندي رت جي آلا متحده ٿي اکين تالا. هليا ٿي اها شهزادي پنهنجي عشق جي ڪهڙي به ڳالهه ٻڌاء. جتي اڄ سڀاڻي اهل بيت متحده جن آئي جا. اڄ سڀاڻي اهل بيت متحده جن آئي جا. ڌرتي سالي پڇن ٿيون، اي راڻي اسان کي ٻڌاء هاڻي تون ڪهڙيون پئي خوشيون ملهائين؟ او جت درد ويندا دور ٿي الا درد ويندا درد ويندا دور ٿي الا درد ويندا कहिए। अगर दीदी का जिंदा होती तो आज हीरा पद्मा की शादी की चिंता हमें अकेले नहीं देखिए बड़ी बच्चों की अपनी सोच। बाबा अभी लेके आता हूँ। ओए, चार रोटी ले। 55 दे, ला। छोटू मत बुलाना। هتي اڃا اچي چار پنج ٽي مصرع ۾ به ٻڌاء. Chhotu. Hi, I am Kalam from India. Hi, Kalam. I am Kalam from France. कैसे चल रहा है? Very good. ليلا سورت ओ भाई, क्या हाल है तेरा? Thank you, I am fine. ओ वाह, रब दी मेहर, तू तो अंग्रेजी बोल रहा है। ليلا سورت آلي ڪلي ڪو سڄڻ سيرون سامهون ڏسي. क्यों भाई? قرب بارن قدر ڪيو لا قرب بارن قدر तारीफ का बता रही हूँ। قرب بارن आजकल आप बहुत قدر खुश ڪيو لا قرب بارن او جت قرب بارن قدر ڪيو او تڏهن ئي تون ڪيون ته آجڪل آجڪل قرب بارن قدر ڪيو لا قرب بارن قدر ڪيو ئي تون ڪيون ته آجڪل دل حبيبن هٿ ڪئي دل حبيبن هٿ ڪئي باقي رهيو آيا بدل دادر ڪبي ڪو خيال دادر ڪبي ڪو دل بلند اڄ ڪي بدل دل حبيبن حبيبن دل حبيبن هٿ ڪئي دل حبيبن هٿ ڪئي.